عمر جو کڻندو هان، هر دل کي مٺا مان وڻندو هان. اوهان جي سبحان الله ڪجهه گهٽ ٿي اچي ان ڪري دل چئي ٿي بس ٿل چئي ڇڏجيس. فيصلو اوهان جي هٿ ۾ آ ٿل ٿئي يا مصرع اڳتي به ٿين اهو اوهان جي توجه. جڏ نام عمر جو کڻندو هان، هر دل کي مٺا مان وڻندو هان. عمر نبيء جي مراد آهي، عمر نبيء جي مراد آهي، عمر نبيء جي مراد آهي، عمر نبيء جي مراد آهي. جڏهن هيء حديث مان پڙهندو هان، هر دل کي مٺا مان وڻندو هان. جڏهن نام عمر جو کڻندو هان، هر دل کي مٺا مان وڻندو هان. عمر نبيء جي مراد آهي، عمر نبيء جي مراد آهي. جڏهن هيء حديث مان پڙهندو هان، هر دل کي مٺا مان وڻندو هان. بگهڙ ۽ ٻڪري گڏ چرندا ها، هڪ ٻئي سان جهنگ ۾ رهندا ها. ها بگهڙ ۽ ٻڪري گڏ چرندا ها، هڪ ٻئي سان جهنگ ۾ رهندا ها. توجه! او شيطان ڀڄي ٿيندو آهي لڄي. او شيطان ڀڄي ٿيندو آهي لڄي، شيطان ڀڄي ٿيندو آهي لڄي. اوهان جي سبحان الله ٻين شيطانن کي به لڄي ڪندي. وسرو مصرو ورائي ٿو پڙهان. توجه! او بگهڙ ۽ ٻڪري گڏ چرندا ها، هڪ ٻئي سان جهنگ ۾ رهندا ها. او شيطان ڀڄي ٿيندو آهي لڄي، او شيطان ڀڄي ٿيندو آهي لڄي. جڏهن اسم عمر جو کڻندو هان، هر دل کي مٺا مان وڻندو هان. جڏهن نام عمر جو کڻندو هان، هر دل کي مٺا مان وڻندو هان. هٿ بلند ڪري چوندا، عمر نبيء جي مراد آهي، عمر نبيء جي مراد آهي، عمر نبيء جي مراد آهي، عمر نبيء جي مراد آهي. جڏهن هيء حديث مان پڙهندو هان، هر دل کي مٺا مان وڻندو هان. رب مون کي به پٽ چار ڏنا هن، تن جا نالا هي مون رکيا هن، ابوبڪر، عمر، عثمان و علي، ابوبڪر، عمر، عثمان و علي، ابوبڪر، عمر، عثمان و علي، وٺي نالا ٻچن جا ٺرندو هان، هر دل کي مٺا مان وڻندو هان. جڏهن نانء عمر جو کڻندو هان، هر دل کي مٺا مان وڻندو هان. چئن سان حاڪم چاهه سدائين، چئن ۾ آهي ساهه سدائين. او چئن سان حاڪم محبت جي انتها، آخري لائن ٻڌو. او چئن سان حاڪم چاهه سدائين، چئن ۾ آهي ساهه سدائين. جيڪو چوندو اگر آهي نالو عمر، جيڪو چوندو اگر آهي نالو عمر، وڃي هٿڙا انهيء جا چمندو هان، هر دل کي مٺا مان وڻندو هان. جڏهن نام عمر جو کڻندو هان، هر دل کي مٺا مان وڻندو هان. آخر ۾ ڪا به زبان خاموش نه هجي، حضرت عمر جي عظمت کي سلام ڪندي هٿ بلند ڪري چوندا، عمر نبيء جي مراد آهي. ڪنهن جو هٿ هيٺ هوندو شڪ ٿيندو. عمر نبيء جي مراد آهي، عمر نبيء جي مراد آهي. جڏهن هيء حديث مان پڙهندو هان، هر دل کي مٺا مان وڻندو هان.